بسم اللہ، ارشاد۔ مصطفیٰ خادم دی ڳالھ پراݨی۔ بسم اللہ، بسم اللہ، ٹھردے ٻیٹھوں۔ راہ دے اوجھڑ مکیوے دی منزل تے ہن۔ واہ۔ میݙی سک، میݙی سک دے سفر نی مکے۔ جیو، جیو بخش۔ زندگی چئوں ݙیہاڑیں دی مہمان دے۔ واہ۔ پہلے ݙینہہ دے وچارے پہر نی مکے۔ واہ واہ۔ مونجھ موجاں کرے، آس عیداں لٹے۔ واہ۔ روزے رکھ کر وی روزی دے غم نی مکے۔ واہ۔ حسن حاتم دا در وی کوئی بند نی تھیا۔ سر سلامت رہے، سیر سانگے در نی مکے۔ جیو۔ سر کوں سجدے کرݨ دی اجازت تاں ہے۔ پہلا ݙوجھا نہ سہی، در چلیواں سہی۔ انت ہک ݙینہہ در سبھے در میݙے ہوسن۔ ڳالھ تریہہ اڄاں شالا جیواں تاں سہی۔ ہاں ہاں، واہ واہ، واہ واہ، واہ۔ اور او توݨی موت ممکن نہیں، جے توݨی سر تلے سئیں دا نقش قدم ہے پیا۔ واہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ سن معراج دیاں منزلاں نہیں مکیاں۔ شاعری واسطے بند کریں۔ موت ممکن نہیں، جے توݨی سر تلے سئیں دا نقش قدم ہے پیا۔ واہ۔ سن معراج دیاں منزلاں نہیں مکیاں، شاعری واسطے اوندا غم ہے پیا۔ واہ۔ سک صحیفے دی تفسیر لکھݨ کیتے۔ جیو بخش۔ ہتھ ہتھے کن پئے ہتھ قلم ہے پیا۔ واہ۔ موت آوے تاں خادم ایہو آکھݨے، میں نکما نمی، میکوں کم ہے پیا۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ۔ موت آوے تاں خادم ایہو آکھݨے۔ جیو۔ میں نکما نمی، میکوں کم ہے پیا۔ پوری طرح پیر پوجے نمی، اوندی زلف اڄاں میں سنواری نہیں۔ میݙی مصروفیت کوں آ محسوس کر، میݙے مرݨ دی کوئی تیاری نہیں۔ واہ واہ، واہ۔ قسمت دا کاتب میݙی ڳالھ سݨ۔ آہا۔ میݙی قسمت دی سب لکھ پڑھی قابو کر۔ جیو۔ زندگی جیکر ہئی عنایت آپ دی تاں میݙی زندگی ہے کھڑی قابو کر۔ ہاں ہاں۔ روح آزاد کر جسم دی قید توں، حالات دی ہتھ کڑی قابو کر۔ واہ۔ پیٹ توں وݙا دوزخ نہیں دنیا اتے، ݙراوے تے دڑکے تڑی قابو کر۔ ہائے ہائے۔ وقت ملی تاں اڄ کل ہے ݙکھی ٻہوں۔ ݙیکھ سہی اپݨے جوڑے ہوئے انسان ݙو۔ متاں دھاڑیں دا ولدا ولا ول پووے، تہوں تڑیندے تیݙے گنگے آسمان ݙو۔ آہا، واہ واہ۔ کوئی حوالہ حیاتی دا باقی بچا۔ ٹھیک ہے۔ ول نہیں لدھا وقت جینکوں مٹائے۔ بے شک۔ کوئی حوالہ حیاتی دا باقی بچا۔ جیو۔ ول نہیں لدھا وقت جینکوں مٹائے۔ لوگ خوابیں دی تعبیر تئیں پڄ ڳئے، تیکوں اندر دے کالے اندھارے ݙرائے۔ ہائے ہائے۔ تیݙی غفلت کنوں بھوئیں کوں بھا لڳ ڳئی۔ بے شک۔ تیں نہ اونکوں بچائے، تیں نہ اینکوں بچائے۔ ہاں ہاں۔ اوں فلک چھاݨ ماریے تیݙے روبرو، تیں اتھائیں ہیر رانجھے دا قصہ پکائے۔ ہائے۔ او وی انسان ہے، سوچ دے عرش تے ماہ و مریخ دا ہاں لتاڑی ٻیٹھے۔ واہ۔ اے وی انسان ہے، بھوئیں تے چنبے پکا کے مقدر دی لکھ پڑھ تاڑی ٻیٹھے۔ کیا بات۔ 5 منٹ پورا گھنٹہ دا۔ کالی وی نہیں، توں وی اندھا نہیں۔ ہاں۔ واہ۔ رات کالی وی نہیں، توں وی اندھا نہیں۔ سوجھلے توں جو ݙردئیں، تیݙا کیا کراں؟ واہ۔ اوں تیݙا جی چھڑائے پیرے پووݨ کنوں، توں اڄاں وی الردئیں، تیݙا کیا کراں؟ جی بخش۔ یار، بھل ہے میݙے دلربا کوں جو تھئے اقرار پالݨ دے ݙینہہ ہن۔ واہ۔ اے سالیں دے مارے وچھوڑے، مارے آزارے کوں وندالݨ دے ݙینہہ ہن۔ واہ۔